जियारत वारिसा जो है ये बहुत अहम जियारत है, और जो अक्सर मैं मजलिसों में कहता हूं जियारत वारिसा 3 in 1। ये जियारत भी है, यानी मोमिन का अपने आका को सलाम, ये कंप्लीट दुआ भी है। अगर आपको कभी माली परेशानी हो, कर्जे बहुत चढ़ चुके हैं और कर्जे अदा ना होते हो, तो जब भी कभी सुबह घर से निकलिए, सबसे पहले दरवाजे में खड़े होकर जियारत वारिसा पढ़िए इस नियत के साथ कि माल में बरकत के लिए, कर्जों की अदायगी के लिए ये जियारत पढ़ता हूं। फिर आप जाइए, देखिए कितने जल्दी आपके माली हालात बदलते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैका या वारिस आदम सफ़वतिल्लाह। अस्सलामु अलैका या वारिस नूह नबियिल्लाह। अस्सलामु अलैका या वारिस इब्राहीम खलीलिल्लाह। अस्सलामु अलैका या वारिस मूसा कलीमिल्लाह। अस्सलामु अलैका या वारिस ईसा रूहिल्लाह। अस्सलामु अलैका या वारिस मुहम्मदिन हबीबिल्लाह। अस्सलामु अलैका या वारिस अमीरिल मुअमिनीन वलियिल्लाह। अस्सलामु अलैका या इब्न मुहम्मदिनिल मुस्तफा। अस्सलामु अलैका या इब्न फातिमतज़ ज़हरा। अस्सलामु अलैका या इब्न खदीजतल कुबरा। अस्सलामु अलैका या तारल्लाहि व इब्न तारिह والوتر الموتور। أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله، أشهد أنك كنت نورا في الأصلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها، ولم تلبسك من مدلهمات ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين. وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الهادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمن وبإيابكم موقن بشرائع ديني وخواتيم عملي، وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع. صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. بأبي أنت وأمي يا ابن رسول الله، بأبي أنت وأمي يا أبا عبد الله، لقد عظمت الرزية وجلت المصيبة بك علينا وعلى جميع أهل السماوات والأرض. السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن نبي الله، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن الحسين الشهيد، السلام عليك أيها الشهيد وابن الشهيد،
السلام عليك أيها المظلوم وابن المظلوم. لعن الله أمة قتلت، ولعن الله أمة ظلمت، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. السلام عليك يا ولي الله وابن وليه، لقد عظمت المصيبة وجلت الرزية بك علينا وعلى جميع المسلمين. فلعن الله أمة قتلت، وأبرأ إلى الله وإليك منهم. السلام عليكم يا أولياء الله وأحباءه، السلام عليكم يا أصفياء الله وأوداءه، السلام عليكم يا أنصار دين الله، السلام عليكم يا أنصار رسول الله، السلام عليكم يا أنصار أمير المؤمنين، السلام عليكم يا أنصار فاطمة الزهراء سيدة نساء العالمين، السلام عليكم يا أنصار أبي محمد الحسن بن علي الولي الناصح، السلام عليكم يا أنصار أبي عبد الله الحسين. بأبي أنتم وأمي طبتم، وطابت الأرض التي فيها دفنتم، وفزتم فوزا عظيما، فيا ليتني كنت معكم